گوشی، چائے بیار گوں۔ واجہ چون ئے، ڈاڈ وش ئے؟ خیر ایں۔ واجہ، مرچی تو جمعہ نماز ءَ گوں کپتگ ئے گوں؟ ہئو، چیا زاناں؟ مرچی ملا ہمے وازا کہ ہرچ مردینے ءَ وتی جن ءِ جہاز الم دئیگی انت۔ ہئو، راست گوشی، ہمائی ءَ کہ سیر کتا، ما اوں دانکہ سیر نہ کتا۔ ہئو۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ گپورک چون ئے تو؟ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، برابر ئے؟ جوڑ ڈڈ ئے، برابر ئے، وش ئے۔ مرچی گرو من ترا مسیت ءَ دیت۔ من جمعہ نماز ءَ ہچبر قضا نہ کناں قربان۔ مرچی تو گڑا ملا ءِ واز ءِ بابت ءَ چی گوش ئے؟ چی گوشتگی؟ منی و رسگ ملا ءِ سلام ترینہ قربان تی دپے۔ مرچی ملا ہمے وازگاہ ءَ او۔ کہ ہرچ مردینی ءَ وتی جن ءِ جاز ءَ الم دئیگی ایں، نہ داں تو قیامت ءَ سک جست پرس بی، نی تو بگو، ما نہ مرتگیں؟ جن و جہاز؟ ما و لاگریں گوکے زرت نہ کنیں، ما و کجا جات کجا قربان تی دپے؟ گپورو۔ او۔ او گپورو۔ او۔ تو انگا زبر ئے۔ او۔ کہ ترا تئی مرتگیں بلکیں نیماچے جتکیں شپے در دست کپتا۔ او تو چما بزگیں گمدات کہ چکی جنکاں۔ بیچارگ، ای چی باں؟ منی ٹپریں بچے ہستیں، شپ روچ شیشہ و کروس کشی۔ سجیں شپا آگئیں۔ من چو سیاہ مارے گا شپانی گا مبارتے، چک منی یکیں دانگے منا شات نبی ٹکر۔ بخشی چائے بیار۔ ہاو نا، چائے بیار تو کنے۔ ہاو گپورو کے گپ تو راست گوشے۔ ہاو نا۔ ہاو۔ ہاو نا۔ ہمے وڑے نا۔ او۔ ہاو۔ دورے نا۔ ہاو نا۔ یہ چی بیتا؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ارے جوڑے وشے رڈے برابر۔ الحمدللہ، چے حال ایں؟ ٹیٹے برابر ایں، بخشی، وشے۔ چائے بیار ہوں۔ نیمی کم۔ حالا کن، چی گپ شما پریشان ایں؟ ما ملا ءِ گپاں، جن جہاز لوٹی نی مرتگے نہ مرتگے؟ شما زانا تیاری نہ کتا؟ ما کجا و جہاز کجا؟ ایشے من یکے زرتا بیچاری چونی شمئے حالا؟ بالکاں برابر سچی چیز پرے۔ یہ کاپوری نقلی ہے۔ اترے قیامت، قیامت کا شوم شانتا۔ اے ترا قیامت سیاہ کن۔ شومی، یہ نقلی ہے۔ گپا گوشدارے۔ او، او، گپا گوشدارے۔ جہاز اے نشتی اصلی نقلی ما ہمشی یکے زرتا۔ او تو باتے گوں تی جہازا۔ وتی شومیں سرگا گوں ہم دیما گوں۔ یہ چلانتا ہوا۔ چوشیں اڑے شموڑیں جاہل، و پدا انپڑیں جاہل، شما چہ جاہلیا کانٹ برودیتے کانٹ۔ بزگیں ملا دو دو گھنٹہ یا واز کنت کہ شما سرپد بیت، بلے شما اے کہ سرپدی ناما نہ زانے۔ یکے وتی ٹپریں بچات نبی، یکے بژنیگے کہ منی چک جنکاں۔ او اے بے سدا بچار، کاپوریں جہازے زرتگی، تا قیامتا من بے میار باں۔ اڑے شما کہ نزانے، گڑا جست بکنے، جست و عیبے نئیں۔ ملایا بالی گراب نہ گوشتا، گوشتگی جہاز، حق مہر، جن حق، بلے شموڑیں بے تعلیماں کئے سرپد بکن؟ شموڑیں بے تعلیمان کر نندگا چے مردم برو تیابی دپی بنندے اگا شرتریں۔ وانندہ بچکی ء۔ بری ملا ء جست کنی آؤ، بری ملا ء۔ اجازہ گوشتگی یعنی اصلی ء۔ آ پکئی کنے نا۔ بری، آؤ۔ بری، تر مورکو بجا۔ ایشی ء سرا بجا وتی۔